بريڪنگ نيوز اوهان کي ڏينداسين ڪراچي مان گورنر سنڌ ڪامران ٽيسوري جي صدارت هيٺ اجلاس ٿيو آهي. رمضان المبارڪ مهيني ۾ عوام کي رليف ڏيڻ لاء شهر ۾ بچت بازارون لڳائڻ جي هدايت ڪئي وئي آهي. اجلاس ۾ commissioner Karachi Iqbal Memon, administrator Saif ur Rehman, additional I G Javed Alam Odho سميت لاڳاپيل ادارن جي عملدارن جي شرڪت ڪئي وئي آهي. شهر جي مختلف علائقن ۾ عوام کي رليف ڏيڻ لاء بچت بازارون لڳائي سستي اگهن ۾ شيون فراهم ڪيون وڃن. ڪامران ٽيسوري جو چوڻ آهي بريڪنگ نيوز آهي اپڊيٽ ڪنداسين ناظرين اوهان کي ڪراچي مان گورنر سنڌ ڪامران ٽيسوري جي صدارت هيٺ اجلاس ٿيو آهي رمضان المبارڪ مهيني ۾ عوام کي رليف ڏيڻ لاء شهر ۾ بچت بازارون لڳائڻ جي هدايت ڪئي وئي آهي اجلاس ۾ commissioner Karachi Iqbal Memon administrator Saif ur Rehman additional I G Javed Alam Odho سميت لاڳاپيل ادارن جي عملدارن لاء شرڪت ڪئي وئي آهي شهر جي مختلف علائقن ۾ عوام کي رليف ڏيڻ لاء بچت بازارون لڳائي سستي اگهن ۾ شيون فراهم ڪيون وڃن. بريڪنگ نيوز آهي اپڊيٽ ڪنداسين ناظرين اوهان کي ڪراچي مان ڪراچي گورنر سنڌ ڪامران ٽيسوري جي صدارت هيٺ اجلاس ٿيو آهي رمضان المبارڪ مهيني ۾ عوام کي رليف ڏيڻ لاء شهر ۾ بچت بازارون لڳائڻ جي هدايت ڪئي وئي آهي اجلاس ۾ commissioner Karachi Iqbal Memon administrator Saif ur Rehman additional I G Javed Alam Odho سميت لاڳاپيل ادارن جي عملدارن کي شرڪت جي دعوت ڏني وئي آهي شهر جي مختلف علائقن ۾ عوام کي رليف ڏيڻ لاء بچت بازارون لڳايون ويون آهن.